शाहीन है, परवाज है काम तेरा, तेरे सामने आसमां और भी है। पति शोर बन जवाना वो अमली दुनिया रख क्या चुक संगीत से नीरस पर पलू को खोल समाना उड़ान देखता है, जमीन पे बैठ के क्या आसमान देखता है। मिला है हुस्न तो इस हुस्न की हिफाजत कर, संभल के चल जवान, तुझे सारा जहां देखता है। हम तो माहिर बकर इस करम करो बंधन पे बंधो, मगर कोई साहु ही नहीं काचू छाल भी कर कुछ वाह बकस कर कर। हम तो माहिर बकरम है कोई साहिल ही नहीं, हम रह दिखला भी किसी इश्क सा हुआ कोई रह रहे मंजिल ही नहीं। अल्लाह अल्लाह से बनाता है जानते खाब के चुपचाप जवाना, ओ जवाना अमल कर अमल, ये खाक अपनी फितरत में नूरी है नारी है, अमल से जिंदगी बनती है, जन्नत भी जहन्नम भी। जवानो शराब जम सीना मेरी जन्नत, जवानो दूर खा वो सीना मेरी जन्नत, जवानो बेले वो सीना मेरी जन्नत। ये तब जवान पान कुसुम, ये तब जवान अमली दुनिया रतुल, ये तब जवान सदान गोटन भाग दी। फरमो सुहाबा चोरन चीजन हज कैसे कसर कसम चीजन हज फरमो जो चीज तुम तुम का जो अल्लाह फुला रब सिंह खत रब दी वाजर ला इलाहा इल्लल्लाह पढ़ जो कसरत सा क्या पढ़ जो इस्तिगफार के जो कसरत सा अस्तगफिरुल्लाह ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह शुकोमत अल्हम्दुलिल्लाह पढ़ और चुके मुरोय मूसा करीमुल्लाह कर अर्ज या अल्लाह नेहशना तो क्या अल्फाज इमो सिर्फ तो याद आसा कर इमो सिर्फ तो दुआ आसा कर इमो सिर्फ तो पुकारना आसा रब तो मुस मूसा कुछ अल्फाज की अल्फाज की जरूरत बस या अल्लाह यमुन च कायनात मुस खास है तुम के खास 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 खुद रब तो मुस मूसा ला इलाहा इल्लल्लाह अर्ज कर या अल्लाह ये पूर कायनात च पर निक च खास दरस मूसा मेनी च खास है पत्थर मुस रब मूसा अगर सात आसमान सात जमीन एक स्टॉक रिपोर्टर से मुस्तरा हो और ये क्या था सतन आसमान मुस ये क्या था सतन जमीन मुस मैं वो पे सूच लाल सो रहा अगर सॉरी ट्रक रिपोर्टर से मुस्तरा हो 20 पोटर्स मुस्तरा ला इलाहा इल्लल्लाह यो पल ने गज भारी ये उस पल ने को हवा की तरफ उड़ा के रख देगा तू चुका मत का ला इलाहा बेटे फरमा नबी सबो इस्तिगफार है जो कर फरमा सुचिस तुम तिमो बारो छुर चार के तिमो जो कसर सर मगर क्या हस اللهم اني اعوذ بك من النار جهنم کی نارش میں جو بس نجات بے من جو آگ دعا اللهم اني اسالك الجنه آگ میں جو جہنم کی نارش کا سر سر نجات بے من جو جنت پر دیگار اس کیش تم جہنم اس مزا اس سر خود کم عذاب کی جہنم اس پروردگار لائے اس بھوک نارو فرموک میں تو جو سوری جسو والے پگلائے نکھن پٹھ کرے جمع یا ساری خود کم عذاب جہنم اس مس این شخص اس دبن چکود عذاب دبن جہنم اس مس ساری خود جہنم میں عذاب فرمو صحابہ اگر جہنم اس اک شخص ان ہم کرے پتر ہم دنیا کس نارس تے نشی آرام کہے جے سب تھی لچ چھت کرے دنیا کو نار جہنم تنا این چھ نجات مگر پان اس نجات مگر رسول اکرم صلی اللہ علیہ وسلم نہ تو سا گنا ہاں معصوم اس تلتش مگر اللهم اني اعوذ بك من عذاب القبر يا الله عذاب قبر بيش نجا اللهم اني اعوذ بك من عذاب جهنم يا الله جهنم تنا مش نجا بيش مگر اللهم اني اسالك الجنه نفرمو فان فرمو صحابه تمام نبي انت جنت حرام تمام نبي انت جنت حرام تمام نبی پر جنت حرام جب تک مجھ محمد کے قدم جنت میں نہ پڑ جائے کسی کے قدم جنت میں نہیں پڑ سکتے ہر ایک چیز پر جنت حرام ہے جب تک وہاں محمد کے قدم نہ پڑ جائے تیتش مگن اللہم انی اسالک الجنہ یہ اس امت استوئی لی پتھر مصابہ میری اس امت اس دی پروردگار سخت پہنچ ہے نا روز دار کمان یہ گفت کمن پھر کوئی کہنا میرے روز در پھر یمن چھ پھاک ہے یلن پھاک چھ نہ اصل یمن چھ بند میاد پر قسم بند ہوا یلن زن پھاک اس میاد اس پر پوش کی اصل اس بدلی مش قسم پھر اللہ تعالی چھ مش کے اندر خود زیادہ محبت کرتا ہے بس
یس روزدار کت کھسن پھمک تہ نام چھ روزدار پھمک سمندر گار تائم چھ مغفرت کر شہری پہ مغفرت دعا شہری کھین پہ کوتا افطار اما وجہ سمندر گار کس اصل من اللہ تعالیٰ مخلوقات محبت تر روزدار حدیث پاکس مز فرم رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمک اللہ تعالیٰ چھ دنیا مجھ محبت کر پہ جبریل السلام بلوئے جبریل پھلانی انسان سب محبت کر کیا کر پھلانی ڈسٹرکس مز پھلانی گامس مز پھلان پھلان یا اللہ میں کیا کروں جبریل سب کر تمس محبت یا اللہ کور نیر آسمان مز کر اعلان دبک آسمان والو روب چھ کر پھلانی نفر سب محبت تھی تک آسمان مجھ تمام فرشتن آواز کر روب چھ کر پھلانی نفر سی محبت آسمان مجھ ٹنک بجن تم سی محبت پہ جبرائیل زمین والن مزہ ہوا اخ پکنا یم سب روب کر محبت زمین والن ہند دلن مجھ آٹومیٹکلی اللہ تعالیٰ کم سب محبت تر تم سب محبت یمس روب چھ محبت کر روزدار ہند محبت گاڑن مز گھن پیوستہ پہ تم گاڑ تعا کر اما گاڑے کی فرم خاص وجہ وجہ چھ روزدار تریش باپت پھی پھی کر کم باپت اور گاڑن ہن زندگی کی تم گاڑ پیارن ہائی یہ ہاں اس تریش رب چھپ یہ میان موجود روزدار پہ گاڑ دن روپا اس ہس نا تریش دھت کی مگر دعا کر کیس تریش ونکس سنس قبضس مز ہکان چاو نوئی کم سی موجود چھ ونکس دمہس نا تریش تھو قدر روزدار مگر یا اللہ کرو دعا سر قبول گاڑ دعا کر رب چھ آپ بند تہ جاؤ میں قبول کرتا جاؤ ترین نام فرموک میرے امتس فرموک سرکش شیاطین بند کر کم سرکش شیاطین تم بند کر تمہ رب دن ہایا بد وقت کہان رتن کور میون بند بچو تھوت یہ جہنم چھ وتہ کن نیون آز بچو بند لگے شان ہوتل آز یہ رت مین تو مین مے تو مین بندن ملاقات پہ رب دن ہو میرے بندو آز چھ یہ رت مے شیتا اوتان رہا دن لانت شیطان کھ روز دن اس بوزن لانت کس شیطان آج چھ دن رب تم تھی گوڑے ڈاؤٹ کر کت تم ٹھن مے ہوتے ہا ٹھہ کم ول آز مان آس من آج مان تا بہ کر عطا پہ رب دن کریکر یا ایوہل انسان اے انسانو ما خلقک بربک کریم تہ کس چیز چھ مے کریم ربس نش دور کر حکایتن مز واقع لکھ ات پہ ہک قسم کرت کی چھ اتن مگر سبق آموز اس لیے ون اخ انسانو ستن ورین کرن یا سنم یا سنم یا سنم سنم کس بتس ستن ورین گوس نا آلو کن کت کر آلو واپس ست وٹ ثس نیر اش سن سا اٹھول نندر تھل یم لکٹ شر سمجھن جات پہ یم چھنا پڑھ یم چھ آسان مز کر سوال یا پتہ آسان کر سائنسس کیمیکل چیز کیمیکل چیز کیمیکل کیمیکل چیز چھنا آسان نندر تھل یم پتہ خبر کی نیت یم چھ آسان من پڑھ ڈیموکریسی ڈیموکریسی کرم کوکر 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 چھنا آسان نندر تھل یم پتہ زیو سو یم دارل کی شور چھ آسان پڑھ جو علم نام یاد کر کر دار پی دار کر دار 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 کر کر چھنا آسان نندر تھل آسان یم پتہ سو او یو نی امس بند سائی نندر تھل یس کر یا سنم یا سنم بتس آرو کر امس آئی نندر تھل یس یا سمد یا سمد ربن کر اس لبیک یا عبدی میری بندہ حکم حکم فرشتوں نے اللہ یوسی بتس بلا امس تھوڑی الگ نیر ان نے کھایا ستن ورین کر بتس آلو تم کر واپس آلو آج اگر الگ ثنس میون نام نیر دن بت کر آلو پہ کس کرس بتس تو مے کیا فرق امس رب آسان ون یا انسان ہو شیطانو تری زبان فرشتو ام لگو کت آج مے گندن سی ملاقات بہ کر ہاں مغفرت ہو یہاں چھ امت محمد یہاں چھ امت محمد میری محبوبہ نا ووت تم جوان خاطر یم جوانی نا زالت بہ جہنمس مے ہاں محبت تم سی چھلو تم شیطان دفع کر بندو ولی اچھو وقت سا یا ایہا الانسان ما غرک بربک الکریم انسانو ولا لگا ولا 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 نکو تای کو سکریم رو مسی دور کرن پچاس رو کرخت دور شاعر ترجمانی کرن ہم تمائل مکرم ہے
کوئی سائن ہی نہیں، ہم راہ دکھلاوے کسے، کوئی راہ روے منزل ہی نہیں، روپ چاسر من ہم تو مائن بکر عشق کرم کرم بندن پر بندو، مگر کوئی سائن ہی نہیں، کاچو چھاڑ بھی کر مجھ واہ بکش کر کرم، ہم تو مائن بکرم ہے کوئی سائن ہی نہیں، ہم راہ دکھلاوے کسے عشق سا ہوا کوئی راہ روے منزل ہی نہیں، انیو شوئے دبن ہاتا ہے جانتی خواب کے چو پوچھے جوانا، او جوانا عمل کر عمل، یہ خاک اپنی فطرت میں نوری ہے ناری ہے، عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، جوانو شراب چمسینا میری جنت، جوانو دول کھا وزن سینا میری جنت، جوانو بلے وزن سینا میری جنت، یہ تا پیوان پان گوشن، یہ تا پیوان عملی دنیا رتن، یہ تا پیوان صدان گوٹن بھاک دین، تو شاہین ہے پرواز ہے کام تیرا، تیرے سامنے آسمان اور بھی ہے، پتی شوئر بنا جوانا او عملی دنیا را کیا چک سنگر زمین اس پر پرو کو کھول، زمانہ اڑان دیکھتا ہے زمین پہ بیٹھ کے کیا آسمان دیکھتا ہے، الہ حسن تو اس حسن کی حفاظت کر، سنبھل کے چل جوان، تجھے سارا جہاں دیکھتا ہے، پرو کو کھول پرو کو کھول، عمل کر عمل جھوڑ، عمل کر عمل، تجھے سارا جہاں دیکھتا ہے، زمین پہ بیٹھ کے کیا آسمان دیکھتا ہے، کہ کیا وہ نبی صاحب فرمو جہنم چو زمین مس، جہنم کمن مس چو زمین مس، جنت چو آسمان مس، شاعر چو نمن جوانا زمین پہ بیٹھ کے چکے جہنم اس مزید بہت، چکے جہنم اس مزید بینے بوئیس، چکے جہنم اس مزید شروعی، چکے بینے بوئیس، چکے روز اتراون، چکے بے حیائی کر، جہنم کا چو زمین مس، اب چو زمین پہ بیٹھ کے چکے جہنم اس مزید خواب کا جب چکو چل، جنت کا زمین پہ بیٹھ کے کیا آسمان دیکھتا ہے، ملا ہے حسن میلے مشہر جوانی، تو اس حسن کی حفاظت کر، سنبھل کے چل جوانا، سنبھل کے چل، تجھے سارا جہاں دیکھتا ہے، تو شاہین ہے پرواز ہے قوم تیرا، چاچک شاہین چوئن کون چ عمل کرے، چوئن کون چ عملی دنیا، چوئن کون چ تقوی، چوئن کون چ شرم حیا، چوئن کون چ پرہیزگاری، چوئن کون چ روزداری، تو شاہین ہے پرواز ہے قوم تیرا، تیرے سامنے آسمان اور بھی ہے، اس لیے اللہ تعالیٰ نے زوری اکرو قدر شیطان چھ بند آر چھلی اترو مسلم بکر ترجمہ یو بیرم بکر اختتام پتہ بندہ عیسیٰ و چھوری میں نام فرموک اللہ تعالیٰ چھو بہر رمضان اس بس پھر دو ہے جنت سجاؤ پاند پاند چھو قسم جنت اس کن مخاطب ان سے ہے جنت جیسے بھائی تکیش کرو کس مخاطب تکیش سجاؤ کس کیسے جا اللہ فرموک انتظار کر اور چھو پھاک ہے دیو اور چھو روز در پاکن تمن کر استقبال تمن کر ویلکم آپ جنت کو سجایا گیا روزے داروں کے لیے جو امت محمد آ رہی ہے پوچھ میں نام فرمک فرمک صحابہ لاسٹ روز چھو وہ روز درس تمام برہر مار کے رکھا نبی صلی اللہ علیہ وسلم شرکہ در فرمک نا مزور اس چیون آرہ خوشن بستی کیا یہ مزور بن یعنی یہ چھو ایز موٹس آخرہ چھنا آخر لاسٹ چھو رہا تین دو چھو آم مقبوط کے علام گیس آپ لوگو پھر اس تجھو سمن ایز در بہن یہ مگر روز در آئیسے یہ بہت آکر مزا اس کھین چون سوال میں تیم نے نا نا تیم نے کی یہ بہت خیال میں چور چون یہ بہت بہر تھے بھی تیم نے کھین آپ راون پانس تکیا تیم نے کی رب نیوز مزورم کر یہ بہت رہن دو روز در ہوئی عید دس پھرشت بھی ہم عید دس اندر دن چک آجا بہت آپ بخشے بخشائے ہو اوہ دایا چو مغفرت ہو دایا چو رب مغفرت ہو آخر میں آپ لوگوں سے گزارش ہے کہ اگر آپ کو ہماری یہ کوشش پسند آئی ہو تو اسے زیادہ سے زیادہ صدقہ جاریہ کے طور پر شیئر کریں۔ اللہ آپ سب کو اپنی حفظ و امان میں رکھے۔ آمین۔